گدان ٹی وی تران مراگش ءِ چاروکاناں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمند، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان مدام وشیانی امبازاں بات۔ انچوش کہ ما ونت ءُ اشکت ءُ دیست کہ بقول میتھیو آرنلڈ گشی کہ ادب زند ءِ آدینکیں، گڑا ما ہوں مدام جیڑتا اور ہمے گپ جتا، ہر وھد ءَ گوشاں کہ رائٹر یا کہ نبشتہ کار یا کہ سماج ءِ تہا، چاگرد ءِ تہا یا کہ وکیلاں ہم تو گوشت کرت کنے کہ ایش سماج ءِ چاگرد ءِ ہما لیبارٹری آں کہ سماج ءِ گندگیاں یا کہ بیماریاں، ہما خرابیاں ڈائیگنوز کننتیں۔ گڑا بلوچ ادیب، اگاں ادب زند ءِ آدینکیں، گڑا مرچی ما چاراں کہ بلوچ ادیب وتی زند ءِ آدینک ءِ تہا چے چے کریئیٹ کنگایاں یا کہ ہما ادب ءَ را چے چے دئیگایاں اور ہما آدینک مارا آیا مروچیگیں عکس ءَ پیش دارگاں یا اناں۔ اگاں مرچیگیں ادب ءَ ما گوں گوستگیں وھدانی ادب ءَ بلوچی ءَ دیم پہ دیم بکناں، گڑا مئے کرا ہما پرک ءُ تپاوت مارا چے گندگ ءَ کایاں؟ بلوچی ادب پاکستان ءِ تہ ءَ ایدگہ ادباں گوں ہوار چے رنگ ءَ ہمگام انت ءُ یا کہ آئی ءَ تو چے وڑا کمپیئر یا کہ دیم پہ دیم کرت کن ئے؟ ہمے سرحالانی سر ءَ مرچی ما گپ کناں۔ مئے مہمان ءَ مروچی تران مراگش ءَ مئے دیدگیں سنگت واجہ وحید نور کہ آ وت یک سوشل ایکٹیوسٹ بھی ہستیں، وکیل بھی ہستیں اور رائٹر بھی ہستیں، شاعر بھی ہستیں۔ جی، سلامت بات ئے، منتوار واجہ، شر وش آتک گوشاں من بندات ءَ۔ منتوار واجہ، شما مارا یات کو مرچی، سک باز منتوار۔ جی، ما گوں تو گپ کناں، چونکہ کراچی ءَ تانو بوتا، 15می عالمی کانفرنس، شما گوشے میان استمانی کانفرنس بوتا، ادبی۔ جی۔ ایشی چہ ابید دگہ لاہور ءِ تہا، ایدگہ دگہ جاگہاں لوک ورثہ ءِ حوالہ ءَ چہ پروگرام باں، ہمے وڑیں کانفرنس باں اور بلوچستان ءِ تہ ءَ کہ ہر چیز کہ بوگ ءَ آیاں آیانی بابت ءَ اور تئی جند ءِ سرگرمیانی بابت ءَ ما سرجمی ءَ تران کناں، بلے پیسر منی جند ءَ را یک وتی ذاتی جستے ہستیں کہ بگندے فارمل نہ ایں، بلے اے جست ءَ ما کناں کہ تو، بلوچی ءَ تئی کمو شاعری ما ونتا کہ تو بلوچی ہم باز جوان نبشتہ کنے، بلے ما کہ دیستہ کہ تئی ہما پہچان کہ ہستیں، پجار ہستیں، یا تو گیشتر اردو ءَ نبشتہ کنگا ئے۔ آیا اردو ءَ تو نبشتہ کن، اور بلے تئی فیلنگز پدا بلوچی آں، تئی ترجمانی ہما بلوچانی آں۔ آیا تو کراچی ءَ نشتگ ئے پمشکہ اردو شاعری کنگا ئے یا اردو ءَ را گیشتر ضرورت ایں شہ بلوچی ءَ تئی؟ منتوار شمس جان، اے سنگت باز منا مردم اے سوال ءَ جست کناں و مرچی تئی پروگرام ءِ گدان ٹی وی ءَ من سک باز منت ءَ گراں کہ مارا یاد ئے کتا، اے موقع ئے داتا کہ اے سوال ءِ جواب ءَ اوں وتی مردماناں جو کہ زانگ لوٹاں۔ شمس، من یک انچیں جاگہے ءَ نشتگاں کراچی ءَ کہ منی چاگرد ءَ بلوچ سک باز کم بوتگاں، بلکہ انگت ءَ کمیں حالے۔ مطلب، اردو اسپیکنگ، پنجابی، ہندو، عیسائی، پشتون، میاں والی، منی چاگرد ءَ اے قسم ءِ مردم یا دگہ قوم ءِ تو گوشئے مردم گیشتر بوتگاں۔ منی بنیادی تعلیم سجے کراچی ءَ بوتا، اردو ءِ تہا بوتا۔ اور اردو ادب شروع ءَ چہ منا سک باز مطلب دل ءَ چہ دوست بوتا۔ ما فیض، فراز، جالب، کیفی اعظمی، مجروح سلطان پوری، ساحر لدھیانوی، مطلب ایشانی شاعری ءِ حوالے ءَ چہ سک باز دلدادہ بوتگاں، عاشق بوتگاں۔ تو لامحالہ اردو ما چہ ما شروع کتا، لیکن باز مردماں، باز سنگتاں، تئی پیمیں براتاں، آئی شکوہ ءَ کناں، اے گلہ ءَ کناں کہ اردو ءِ خدمت ءِ واسطہ وکشی سک باز شاعر استاں، ادیب استاں، تو کہ یک بلوچی ئے۔ منی وتی جند ءِ پیرک مولوی عبدالحکیم حقو صاحب، آ بلوچی ءِ اور فارسی ءِ اولین شعراء توکا آئی ءِ نام کئیت ایں۔ مطلب، آ 50 ءِ دمک ءَ اگاں ما گپ ءَ بجنیں کہ لیاری ءِ توکا آیانا جو شعر نبشتہ کتا، عمان ءَ ہما زمانہ ءَ جو میگزین بوتگا۔ گڑا منا مردم گوشاں تو عبدالحکیم حقگو ءِ نماسگ بوتگ ئے اور تو اردو ءِ خدمت ءَ کنگ ءَ ئے۔ گڑا ما ہمے گوشتا کہ ما ہرچی زانتا، ہرچی ما ونتا، ہما جو مئے تجربات آں، ہمائی سرا مارا دسترس حاصل بوتا، ما ہما زبان اختیار کتا۔ لیکن آئی ءَ چہ پد ما وت اے محسوس کتا ذاتی طور پہ شمس جان کہ واقعی کہ وتی ماتی زبان جو استیں، آئی ءِ مئے سرا بازیں قرض استاں۔ باید ما آئی ءَ ہوں پورا بکنیں۔ گڑا منا تقریباً 5، 6 سال، 7 سال بی ما بلوچی سک باز وانگ ءَ آں، باقاعدہ وانگ ءَ آں اور شریں شریں کتاب وانگ ءَ آں۔ منی واسطہ شری اے بیت کہ من درو شریں شریں کتاب گچین کتگ ءُ ونتگاں۔ جی، باز گڑا من اشی ءَ چہ باز فائدہ بئیگ ءَ و مرچاں ما کمو کمو کدی کدی بلوچی ہم شاعری کنگ ءَ آں۔ دگہ، وحید صاحب، یک تو چونکہ وکیلے ئے، تو رندا پدا ادب ءِ نیمگ ءَ اور اے دگہ جستانی نیمگ ءَ کایاں۔ دگہ یک گلہ ئے منی وکیلاں است، بلوچ وکیلاں کہ آ درہائیں تا فیلڈانی تہ ما چاراں کار بوتا۔ اے بگندے ما، ہر کجام وکیل کہ ہستا ایکٹیوسٹے بوتا، ما ایر جست کرتا ضرور۔ بلے من چاراں کہ تو ہوں ایکٹیوسٹے ئے، تو ہوں وکیلے ئے، تو ہوں رائٹرے ئے۔ اور ما گنداں کہ بلوچ ءِ دنیا چیزانی تہ کم باز کار بوتا، افسانہ ءِ تہ بوتا، شاعری ءِ تہ بوتا، یا کہ ڈکشنری آنی سرا، ایدگہ آدگہ جاگہاں تو چارے بازیں جاگہ ترا کسان کسانیں جاہ پیمانہ ءِ تہ یا مزنیں پیمانہ ءِ کار بوتا۔ بلے کار کہ نہ بوتا بلوچانی سرا، بلوچی قانونانی سرا، بلوچی لایانی سرا، اے شر نوں یک شاعرے کرت نہ کن، اے شر یک افسانہ نگارے کرت نہ کن، اے شر یک وکیلے کن نہ۔ نوں یک ڈاکٹرے باید ڈکشنری جوڑ بکن بلوچی ءِ۔ ہما ڈاکٹر اش بایولوجی ڈکشنری ڈاکٹر جوڑ کرت کن۔ نوں تنیگسی تک کس ءَ اے فیلڈ ءَ کار نہ کرتگ کہ بلوچی ہما قانون بوتگاں، ہما لا بوتگاں، گار و بیگواہاں۔ آیا بار کونسل، بلوچ بار کونسل آناں چوشیں ارادہ یا خیالے ہستیں، چوشیں کارے بی؟ نہ بوتہ پرچا؟ شمس، ادا کراچی ءَ تو جہاں تک ما گپا جناں، ما کراچی ءَ نشتگیں۔ کراچی ءِ توکا سندھ ہائی کورٹ بار ایں، کراچی ءِ توکا کراچی بار ایں۔ کراچی یک کاسموپولیٹن سٹی ایں۔ کراچی بار ءِ توکا اگر تو بگندے کہ مرچی باندا دنیا ءِ، مطلب پاکستان ءِ اگر ما گپا بھی بجناں تو چہ مستریں بار کراچی بار ایں۔ اور مرچی بھی کراچی ءِ توکا، بار ءِ توکا عبدالحفیظ لاشاری ایں، مئے سنگت ایں، لیاری ءِ مردم ایں، جان آباد ءِ مردم ایں، بلکہ سندھ بار کونسل ءِ منتخب رکن ایں۔ مطلب بلوچ ءَ ہر وہدی یک نمائندگی بار کونسلانی تہا رستا۔ منی جند 2008 ءِ الیکشن ءَ ما اوشتاتا بوتگاں کراچی بار ءَ، ما الیکشن کٹتا۔ اے مطلب ہما وقت بوتا، ہما دور بوتا کہ کوئی بھی وکیل الیکشن ءِ نیمگا نہ شتا، بار کونسلانی الیکشن ءِ نیمگا۔ چیا نہ شتا؟ کہ اے دور ءَ یک فوجی ڈکٹیٹر ءِ دور بوتا اور وکیل آئیانی خلاف بوتگاں۔ اے دور ءَ یک کراچی ءِ لسانی سیاسی جماعتے بوتا، وکیلاں آیاں چہ خوف بوتا، آ وکیلانی خلاف بوتگاں۔ اے سکیں خطرناکیں، سکیں بیمناکیں دورے بوتا کراچی ءِ۔ گڑا منا جو ہستیں ساتھی سنگتاں مشورہ دا کہ یار اے ٹیما شمئے پیمیں مردمانی مارا ضرورت ایں کہ جو دو گپ جت کناں۔ چیا آ وہدا کراچی ءِ صورتحال، ما نہ گوشاں لیاری گینگ وار، ما ایشی کراچی گینگ وار گوشاں۔ کراچی ءِ صورتحال سک باز خراب ءَ، اے ہما دوران ءِ گپاں۔ گڑا ما جو ہستے آ ٹیما ما کوشش ہمے کو کہ وتی کردار یک انچی ادا بکنیں، آ رجیم ءِ خلاف، جو کہ میڈیا ءِ بھی خلاف ایں، جو کہ سیاستدانانی بھی خلاف ایں، جو کہ ما وکیلانی بھی خلاف ایں، جو کہ عدلیہ ءِ جند ءِ خلاف ایں، یک چیف جسٹس ءِ جو ہستیں، آئی ءَ بھی، آئی ءَ چے کو، چے نہ کو، اے باز چیزاں رندا ما سرپد بوتیں۔ لیکن مئے دلا جو ہستیں یک ڈکٹیٹر ءِ خلاف بوتا چیزے، آ مئے عوامی جذبات بوتگاں، ما جدوجہد کتا اور منا چہ پیسر بھی لیاری ءِ وکیلاناں انچیں یک ایسوسی ایشن بنائینتگاں، لیگل ایڈ کمیٹی بنائینتگاں، جو کہ بلوچانی واسطہ خاص طور پہ کار بکناں، آیانی مسئلہ مسائل حل بکناں، آیانا کوئی مطلب فیملی ڈسپیوٹ ہے، کوئی آئی دگہ کوئی جائیداد ڈسپیوٹ ہے، ایشانا حل بکناں، لیکن اے دیر پا نہ بوتا، من نزاناں ایشی اسباب چی آں۔ تو راست گوشے، اے گپ ءَ مارا کمو دھیان دیگ لوٹی اور خاص طور پہ مئے پیم مردماں نوں اے نیمگا بھی چارگ لوٹی۔ جی ہاں، یکے ہمیں اردو عالمی کانفرنس ءِ بابت ءَ جست کناں کہ گوستگیں دو سے سالانی تہا کہ ہمیں کانفرنس کہ کراچی ءَ بئیگ ءَ آرٹس کونسل ءَ، تو بلوچاناں لوٹارینگ بئیگ ءَ ایں۔ ایشی تہا یک کنٹریبیوشن ما سرپد باں کہ تئی ایں گیشتر کہ تو کنٹیکٹ و رابطہ اور گند و نند درا تھرو چینل تو بوتگے۔ بلے جست اش کہ اے انی یک جستے وش کہ ایشرا اے پرچہ عالمی کانفرنس ایں؟ تو ایشی تہا آیا پاکستان چہ علاوہ ڈنی مردم اوں بہر زورگ آیاں گوں یا انا؟ دومی گپ ایش کہ آیا بلوچاناں ہما بستارا دیاں کہ ایدگہ قومانش داتگاں؟ ہاؤ شمس جان، اے 15می عالمی اردو کانفرنس بوتا، انچو کہ ناما چہ ظاہر ایں کہ 15می کانفرنس ایں۔ ایشی ءَ چہ پیسر یعنی کہ 11می کانفرنس تک بلوچاناں کوئی نمائندگی دیگ نہ بوتا۔ لیکن مئے جو سستاں سنگتاں، مئے براتاں جو انوں آرٹس کونسل ءِ کار مستراں، منا آرٹس کونسل ءِ کوئی عہدہ گون نیست۔ ما آرٹس کونسل ءِ گورننگ باڈی ءَ نہ آں، لیکن منی سنگتاں درو جو استاں، جو آئی صدر صاحب ءِ، خاص طور پہ احمد شاہ صاحب ءِ ما باز ذکر کناں، آ یک انتہائی بلوچ دوستیں دو مردمیں، ادب نواز، فن دوست و ہستیں، بلے انتہائی بلوچ دوستیں مردمیں۔ من نہ گوشاں کہ دگرانی واسطہ خراب ہے، آیانی واسطہ بھی سک شر ہے، بلے من محسوس کناں کہ آ لوٹی، آئی من وت بھی یک روچے گو من نشتگ اتیں، 4 سال، 5 سال ساری ءِ گپے۔ گوشی، یار، منی کانفرنس میں the arts council ما کنیں، اگر دگہ قوم ءَ چہ علاوہ جو اردو، عالمی اردو کانفرنس ہے، اردو اسپیکنگ آنی علاوہ مستریں تعداد ءَ وانوک اور اشکنوک اے شاعر ادیبان ہستیں، گڑا کراچی ءِ توکا بلوچ آں۔ ما گنداں باز مزنیں کساسی ءَ کایاں اے کانفرنس ءَ گوش داراں مردماناں۔ گڑا اشانی، گڑا من گو گڑا اشانی واسطہ تو چیا یک انچیں سببے پیدا نہ کن کہ انگا گیشتریں تعداد ءَ بیایاں؟ تو وت بھی اشاناں انچو دوست دار، تو زانے کراچی اشانی شہر ایں۔ اے بلوچانی دنیا ءِ تہا شمس مستریں شہر تربت نئیں، گوادر نئیں، کوئٹہ نئیں، ایران نئیں، کوئی ازبکستان نئیں، کراچی ایں۔ کراچی دنیا ءِ توکا بلوچانی درست ءَ چہ مستریں شہر ایں۔ گڑا اشانی واسطہ، اشانی ذہنی سکون ءِ واسطہ، اشانی قلبی سکون ءِ واسطہ کوئی انچیں چیزے بہ بی، کوئی انچیں تفریحے بہ بی کہ آ وتی دوستیں مردمان ءَ گوش بداراں، آیان ءَ بہ ملاں، آیان ءَ بگنداں۔ گڑا اے ما ہمے کوشش کو اور اے کوشش مئے باز کامیاب بوت، مردم سک باز کایاں رواں اور سک خوش باں رواں۔ یکے و ہمے گپ کہ تو جت کہ 4 سالیں بلوچاں لوٹارینگ بوگ ءَ ایں۔ دومی نیمگ ءَ کمو لوک ورثہ ءَ ہوں من دیستہ کہ کدی کدی لوٹارینتگ، ڈاکٹر شاہ محمد مری ہوں شتہ بہر زرتہ، یک دگہ بلوچ اسکالراں۔ گڑا ایشانی طریقہ ہمے اکیڈمیز آنی، ہمے ادارہانی کہ ایش منیج کناں ہمے پروگرام ءَ، ایشانی ہمے میرٹ ءِ بنیاد چی ایں؟ یا تو وتی ذاتی پسند و ناپسند ءِ سر مردماں لوٹاریناں یا چی خاصیں میرٹے ہست ایں کہ ما ایشی ءَ سلیکشن ءَ؟ صحیح۔ اچھا، من آ باقی لوک ورثہ وغیرہ آنی کا نزاناں، چیا کہ آیانا کدی بھی مارا توار نہ کتا کراچی ءَ چہ۔ ما یعنی کہ نمائندہ نہ بوتگاں، ما آرٹس کونسل ءِ گوما ہمگرنچاں، ما ترا آرٹس کونسل ءِ گوشت کناں۔ آرٹس کونسل کوئی بھی پروگرامے کنگا کہ رو، مزنیں کوئی ایونٹے کنگا رو، گڑا یک کمیٹی نندارینی، آئی ءَ چہ پیسرا جست پرس کن کہ شما مارا سجیشن بدیتاں کہ پروگرام ءِ توکا چی بوت کن۔ گڑا ما وتی سجیشن آں دئیں، ہما سجیشن آیانا دوست باں، آیانا بالکل اے سرا کارا، و منی سجیشن ہمیشہ اشانا زرتگاں، کدی منا رد نہ کتگے۔ گڑا اے یک جوانیں چیزے، اے کہ ہمیش کہ انی تک کنگا ہے کہ تو ہمے گپا رجے کہ کراچی بلوچانی مستریں شہر ایں، ایشی دگہ یک فائدہ ہوں ایش ایں کہ ہما درہیں ایریا ءِ مردمان آورت کرت، آہت کرت کناں کراچی ءَ چہ ابید، فرض کن مکران بہ بی یا کہ کوہ سلیمان بہ بی۔ کایاں، بالکل کایاں بی۔ ہاں، دگہ منی پدا سوالے، یک جستی ذہن ءَ پیدا کن کہ ما بلوچ و کاراں دیر ایں، تو اگاں ما بچاراں و 50 ءِ زمانگ ءَ چہ سیمینار و کانفرنس و ایشیا گل خانی زیاں چہ بگر یا پیسر ءِ دوران ءَ چہ مطلب بوتا، بلے روچ مروچی ءَ تک بلوچ اکیڈمیز، بلوچ ادارہ، اے کاراں کہ فرض کن تو کنگا اے اکیڈمیز انی کاراں، بلے ہما اکیڈمیز کہ استاں، بلوچی اکیڈمیز کہ استاں، آ پرچہ بلوچ ءَ را یک نیوکلیس دئیگا، صرف لٹریری حوالے ءَ یک مرکزیت دئیگا تک ناکام آں مرچی باندا، مرچی ءَ تک؟ یار، بلوچ اکیڈمی ءَ چہ مئے لہتے سنگت وابستہ استاں، ما حال احوال مارا رسی، آیانی توکے سیاست چی ایں، چے گیم اودا بئیگ ایں، من ایشی ءَ چہ باز، سک باز سرپد نیاں، لیکن انچو من زاناں کہ وت ما وتا چو وش وش نیاں، بازیں یک دگری ءَ چہ چو وش وش نیاں۔ اے وش وش نہ بوگ ءِ بازیں معاملات آں، یعنی من ایشی ءَ چے جواب دات کناں ترا؟ جی ہو۔ منی کرا دوئیں نیمگا چہ بازیں انفارمیشن ہستاں، من نزاناں کئے راست گوشی، کئے دروگ، من کراچی ءَ نشتگاں۔ بلوچ اکیڈمی معاملاتانی بارے من ترا ہچ گوشت نہ کناں۔ او باز اکیڈمیز ہما یک بلوچی نام نہ گرے، چون اشی کہ اگاں چابہار ءَ بچارے، مغربی بلوچستان ءَ منا بچارے۔ سنگتی ءَ گو، تو راست گوشگ ئے، منا انچو پہیری منا پرندوشی من لیاری ءَ نشتگ اتیں، منا سنگت ءَ گو کہ تو چاچا اللہ بخش بزدار چہ ڈیرہ غازی خان ءَ جنوبی پنجاب ءَ چہ لوٹائینتا، تو مبارک قاضی لوٹائینتا، تو منیر مومن لوٹائینتا، تو براہوئی بیلٹ ءَ چہ افضل مراد لوٹائینتا، اے اکیڈمیانی کار بوتگاں جو شما کتگاں۔ ما گو مسئلہ آرٹس کونسل بھی یک انسٹیٹیوٹ، بڑا ادارہ ایں، قومی ادارہ ایں، ترا گوشی۔ گڑا قومی ادارہ توکا پیداک ایں، شر ایں۔ جی ہو۔ تو ما اے کارا کنیں۔ چونا کہ ما چاراں کہ ہر قومانی تہا ما دیمروی ءِ ہاترا یا کہ ترقی ءِ ہاترا، انچو کہ پیسر من گوشت کہ رائٹر یا شاعر ما وتی سماج ءُ چاگرد ءِ لیبارٹری آں کہ ڈائگنوز کناں۔ ہر قوم ءِ تہ کہ ما چاراں گڑا ادب ءِ یک مزنیں کنٹریبیوشن بوتہ کہ آئی وتی سماج ءِ ہما مسائل، وتی سماج ءِ چاگرد ءِ جیڑہاں آورتہ، دیما آورتگاں۔ آیا تئی چماں بلوچی لبزانک ءَ یا بلوچی ادب ءَ بلوچ چاگرد ءِ تہا بدلی آرتہ؟ سمجھان، من ارمائیں بلوچی ادب ءَ وانگ ءَ آں، من ایشاں گندگ ءَ آں، من چارگ ءَ آں، من اے دعویٰ نہ کناں، من یقین ایں، منی باقاعدہ یقین ایشی ءِ سرا۔ مئے بلوچی شاعری دنیا ءِ مستریں شاعریانی گوما بھی آئی اگر تو مرچی باندا وتی کش گورے چو شاعری بئیگ ایں دنیا ءِ توکا، آئی ءِ تقابلی جائزہ ءَ بزور، بلوچی شاعری اگر آیاں چہ برز نہ ایں، گڑا آیاں چہ جال بھی نہ ایں، یعنی ہم پلہ ایں، بالکل برابر ایں۔ مئے شاعری ءِ لیول بلوچی ءِ سک باز مزن ایں۔ مئے بلوچی ءِ نثر بھی مرچی باندا جستے وتی چو سرا چست کن گپ کنگ ءَ ایں۔ اے آر داد صاحب باز وش لکھگ ءَ ایں، حنیف شریف سک باز شر لکھگ ءَ ایں، غنی پرواز صاحب، منیر بادینی صاحب، 158 ناولز یار، کئے لکھی 158 ناول؟ پرچا کہ بلوچی ءِ تہا لکھگ ءَ مرچی آئی ءَ انچو مردم نزان، من تو زانے نی، پنجاب ءِ مردم ایشی ءِ بارے انچو زاناں کہ اندرون سندھ ءِ جو بدین ءَ نشتگاں یا سیوڑ ءَ کسے نشتا، آ ایشی ءَ زان اناں۔ چیا کہ بلوچی ءِ تہا نبشتہ کنگ ءَ، بلوچی زبان ءِ توکا ہما شعر گوشگ بئیگ ءَ، ہما افسانہ لکھگ مرچی بئیگ ءَ کہ من گوشاں کمال ایں، باز کمال ایں۔ من باز وتی زبان ءِ ادب ءَ، من وتی کلچر، وتی چیزاں باز دیما گندگ ءَ، مزید دیما۔ ہاں، بلے ہمے ربیت سک کوہن ایں منی چماں۔ کہ ہما زمانگاں چہ بگر تنیگسی تک شاعری ایں و افسانہ ایں، آ ہم صرف فکشن ءِ پڑا لہتے کار کنگا ایں، بلے ہمے شاعریانی تہا تو بچارے ہمے رائٹر کہ تو استاں کہ نام گتاں، ایشانی تہا تو آ چیزاں نہ گندے کہ مرچی باندا بلوچ آیانا سروائیو کنگا ایں یا کہ آ فیس کنگا ایں، آ مسائل و آ جیڑہانا نا کہ اوور آل سرپد نہ باں کہ چاہے داد صاحب ءِ تو افسانہانی تہا بچار یا کہ تئی بلا بلا مسئلہ آں، قومی ایشوز آں، آنی تہا اے چیز نیاورتگ انت۔ مطلب ایشی کہ فیلڈ خالی آں، پولیٹیکل مطلب مئے ادب ایں، سیاسی ادب ایں، آئی تہا نبشتہ کنگ نہ بوگ ایں، اے دگہ بازیں جاگہ، بازیں کاراں کہ نہ بوتگاں۔ نوں اے منی گوشگ ءِ مطلب ایش کہ فرض کن اے شاعری یا افسانہ نگار یا کتاب چھاپ کنگ، اے شو مطلب دیریں ہمے ربیت ہستیں روگا ایں، بلے آ وڑیں اکیڈمک کار نہ بئیگا ایں۔ اکیڈمک کار ءِ سرا ما مثال انچو کہ پیسر کہ لینگویج انت تئی کجا پش کپتا نا؟ تنیگسی تک تئی کرا لینگوسٹک ہا، مئے لینگوسٹک تنیگسی 50 سال ہمے گپ ءِ سرا اڑتگاں کہ شینا بزوراں یا سینا بزوراں۔ ما غین ہمے گپ ءِ سرا کہ میں شینا بزوراں یا سینا بزوراں، کاپا بزوراں، غین نا۔ نی بنیادی مسائل آں جانی نا، اے مسائل نوں ادارہ حل بکناں۔ اے مسائل نوں ادارہ حل بکناں، ہما مردم حل بکناں کہ جو کہ اے معاملاتانی سر سرپد ءُ زباندان ءُ ماہر لسانیات آں، آ باید ہمیشی ءَ ادارہانی گوما بیایا مننداں، اے معاملاتاں حل بکناں۔ منی جند وت چنچو رندا اڑی، من لوٹاں من بلوچی ءِ توکا نبشتہ بکناں، من اے وڑا بلکاں یا اے وڑا بلکاں، من وت اڑاں باز رندا۔ جی ہو، اے آخر زبان زانتانی مسئلہ، بلے اکیڈمیز باید ایشاں بکناں، پرچہ کہ نوں آ زبان زانت بازیں قومانی تہا زبان زانت نہ بوتا، آیاں ہائر کرتا، دگہ قومانی زبان آورتگاں۔ پرچہ لٹریچر وہ ایک آرٹس سے، ما گوشاں، بلے زبان، لینگویج وہ ایک سائنس سے نا۔ بے شک، بے شک۔ آئی تو دگہ چک و پدی نہ لوٹی، اگہ شین تئی نہ بالکل، مئے کرا مردم ہوں ہستے ہیں نا کہ مئے کرا مردم نہیں، ہما قوم، ہما راج اے کارا مکاں کہ کرا مردم مبی۔ مئے کرا ضیاء بلوچ ءِ وڑیں مردم ہستیں، مئے کرا ڈاکٹر حامد ءِ وڑیں مردم ہستاں، مئے کرا مزنیں مزنیں دگہ اسکالرز ہستاں، زباندان ہستاں، جو اے کارا کت کناں، اے کارا کت بھی کناں۔ لیکن آیانا باقاعدہ اکیڈمیز باید سپورٹ بکناں، آیانا انچیں گرانٹے برسی، یا انچیں کوئی انچیں چیزے بہ بی کہ مردم اے ملندا باقاعدہ چیز سرا کار بہ بی۔ یک بس سنجیدہ نوعیت ءِ معاملہ ایں، حکومتی سطح ءَ ایشی بیگ لوٹی، لیکن حکومتانی ترجیحات دگر آں۔ ما تو گپا ات پیسر کہ آرٹس کونسل ءِ شروع اچ کہ من تو ہبر کنگ ءَ اتاں، تو آرٹس کونسل ءَ گپ جت کہ اودا فرض کن اودا فائن آرٹس ءِ نکلے کلاس ہم بئیگا ایں گوں، اودا میوزک ءِ ادا بلوچ مئے تے ہستاں، اودا بلوچ کلاس گرگا ایں گوں آرٹس کونسل ءِ تہا بلوچانی۔ من ترا کاش پیش داشت بکتیں، آرٹس کونسل اگر تو انچو پترے مرچی باندا آرٹس کونسل باز خوبصورت ماحولے۔ پورا کوئی فائیو اسٹار ہوٹلے ءَ تو شتگے، انچو مطلب خوبصورت ایں، صاف ستھرے ایں۔ تو اودا کہ روے، ترا وتی چاروں نیمگا بلوچ ظاہر باں۔ آرٹس کونسل ءِ میوزک اکیڈمی ءِ تہا شمس، اگر 200 اسٹوڈنٹ آں تو بسن 30 و 40 بلوچ آں۔ اے بلوچ ملیر ئیگاں، اے بلوچ لیاری ئیگاں، کیاماسری ئیگاں، گولی مار ئیگاں، ماری پور ئیگاں، ابراہیم حیدری ئیگاں، دور دراز علاقہ ئیگاں۔ اے ادا کائیگ ءَ سکگ ءَ آں اور زیادہ تر یا تو ہاف فیس ایں یا تو مفتا سکگ ءَ آں۔ ایشی علاوہ اگر تو بگوشے تھیٹر اکیڈمیز ءَ، اودا تو بلوچانی یک شریں کساسی ءَ تو بلوچانا گندے تھیٹر کنگ ءَ آں، سکگ ءَ آں، ڈائریکشن سکگ ءَ آں، رائٹنگ سکگ ءَ آں۔ ایشی علاوہ آرٹس کونسل مطلب میوزک کمیٹی ہے، میوزک کمیٹی ءِ توکا تو بازیں بلوچے گندے۔ من ترا تئی پروگرام ءِ توسط چہ حال دیاں، باز مردم بلکہ اے پروگرام ءَ گوش بداراں، آ بھی بزاناں، منی گوں رابطہ بکناں۔ ما گوستگیں سال ءَ چہ مکران ءَ چہ بچک زرتگاں، دو سئے بچک زرتگاں گونڈواں، موسیقی سکگ ءَ آں۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی مئے جستیں براتاں تو کار کنگ ءَ آں، ما وت اشانی گوما ہور آں۔ ایشان ءَ منا ریکمنڈ کتگ ءَ دو استاد، دو گونڈواں جو موسیقی سکگ ءَ آں آرٹس کونسل ءَ، اشانی سجی فیس معاف ایں، ہمکا 2 سال تک کہ ہمدا نندا واناں۔ اشانی باقی اخراجات ءَ سوسائٹی چست کنگ ءَ۔ ہمے وڑا یک سیمی ما لوٹائینت، آ جو استیں ڈیجیٹل وغیرہ کورس کمپیوٹر ءِ کنگ ءَ آرٹس کونسل ءِ ساؤنڈ ءِ توکا، آ بھی مکران چہ اتکا، آ بھی فری آف کاسٹ جو استیں ڈیلی پیداکیں اور مطلب سکگ ءَ۔ ہمے وڑا ما لوٹاں کہ ہر سال مکران چہ یا بلوچستان چہ تو بغیر سئے چار پنچ انچیں بچک بہ باں، جنک بہ باں، جو سکگ لوٹاں موسیقی، جو کہ آرٹ سکگ لوٹاں، یا جو فلم ڈائریکشن یا تھیٹر ڈائریکشن، آ بیایاں۔ آ باقی مطلب ما آرٹس کونسل ءِ حد تک اے گارنٹی ءَ دیاں کہ آرٹس کونسل آیانی واسطہ دروازگ ءَ پچ کن، آیاں چہ یک کلدارے بھی نہ گری۔ جی، باز جوانیں گپے۔ دگہ من تئی باز وہد نہ زوراں، یک جستے ترا گڈسر کناں۔ تو بلوچی من زاناں کہ تئی فیلڈ نہ انت، تو ہنچوش نبشتہ کنے یک و دو شعر، بلے بلوچانی بابت ءَ من گپاں کہ تئی، تو شاعری اردو ءَ کنے، بلے فیلنگز اور احساسات اور درائیں چیز تئی بلوچی آں کہ سر الفاظ اردو آں۔ نوں مسئلہ بھی تئی بلوچی آں، جیڑہ تئی بلوچی آں، درا بلوچانی آں۔ نی ما، او خاص کر منا سک دوست بیت شاعری کہ تو ہما چیز را منت وار۔ ہما رنگا۔ ما تئی کمنٹساں گنداں مدام۔ منا باز دوست بی ہو۔ نی ما چاراں کہ بلوچی ای جنریشن ءِ تہا تو چارے کہ سوشل میڈیا ءِ دور ایں انی تو، انو پیسر کہ من تو گپ جت کہ اکیڈمیز آنی یک ادارانی کاراں۔ نو اوور آل اگاں ما بچاراں کہ کار بلوچ اجتماعی کار یا قومی کار ادب ءِ تہا انی گیشتر بوگا بوتا یا کہ 20 سال ساری گیشتر بوتا؟ پرچہ کہ انو آسانی گیشتر ایں، پیشہ و سفر کنگ لوٹیں، مرچی ترا ڈیجیٹل زمانہ ایں۔ آ رنگا بوتا، کجام کمپیئر تو کم بکنے شنا، تئی خیال ءَ؟ آ سمجھن تئی ہبر چون یہ بیچ بیچ ءَ کموکے گار بیگ ءَ، لیکن ما تئی گپ سمجھتا، ما تقریباً کوشش کو کہ تئی سوال ءَ سرپد بباں۔ پہلا بھی سک باز کار بوتا، انوں بھی سک باز کار بیگ ءَ۔ بیچ ءَ گیپ بوتا۔ بیچ ءَ یک مزنیں گیپ اتکا۔ آ بیچ ءَ گیپ سیاسی مسائل، معاشی مسائل، دنیاوی مسائل، بازیں مسئلہ بوتگاں، جیڑہ بوتگاں۔ یک مزنیں گیپے، پابندی بوتا، مزنیں بوتگاں۔ مطلب شروع بھی کار بوتا، باز شر کار بوتا، اور انوں بھی کار بیگ ءَ اور باز زبردست کار بیگ ءَ۔ کوشش ہمیش کہ بیچ ءَ جو خالی جاگہ بوتگاں، آیاں ما پر کنگ ءَ۔ جی ہو۔ منتواراں واجہ، شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دات و وہد دات و سرپدی دات۔ سلامت بات ئے، سلامت بات ئے۔ منا سک وشی بی شما گوں ہمراہ بوت۔ سلامت۔ منتوار۔ اندرے انسان کشتا ما تئی زوراکیاں، ما وتی لنٹاں نہ دوچیں، ما وتی گپا جنیں۔ واہ۔ اندرے انسان کشتا ما تئی زوراکیاں، ما وتی لنٹاں نہ دوچیں، ما وتی گپا جنیں۔ واہ۔ مئے زبان ءَ آسمان و جذبگاناں نپت گوں۔ مئے زبان ءَ آسمان و جذبگاناں نپت گوں، ما بلے کسا نہ سوچیں، ما وتی گپا جنیں۔ واہ۔ منت وار۔ زبردست، جوان، جوان۔ منت وار۔ جی، منتوار واجہ وحید نور صاحب کہ آتک دیوان ءَ مئے مروچی ما گپ کنگ ءَ اتاں بلوچی 15می عالمی کانفرنس ءِ سرا اور بلوچی ادب اور اردو ادب ءِ سرا، بلے گیشتر مئے گپ اور ٹاپک ہمدا ہے کہ بلوچ روچ مروچی ءَ تک وتی یک مرکزیت ءَ بزاں یک نیوکلیس ءَ جوڑ کرت نہ کنگ ءَ آیاں کہ دراہیں بلوچانی واسطہ، چاہے آ چابہار ءَ بہ باں یا مکران ءَ بہ باں یا کوہ سلیمان ءَ بہ باں یا دراہ یک سرکلے ءِ تہا یک، یعنی یک نیوکلیسے بہ بیتیں، چشیں ادارہاں یا اکیڈمیزاں اے رنگیں شے کارے انگت تک نہ کرتگ کہ ایشی سک باز ضرورت ایں۔ بلے ہمے کار کہ کراچی ءِ تہا آرٹس کونسل ءِ تھرو ءَ چہ ہمے سنگت وتی ذاتی صورت ءَ چہ کنگ ءَ انت، درآمدیں شہرانی تہا یا کہ درآمدیں مردمانی آں انڈر آیاں، بلے آ بلوچستان ءِ تہا ہوں آرٹس کونسل ہستیں، ہمے ایکٹیویٹیز کہ ہستاں کہ کراچی آرٹس کونسل ءِ تہا، بایدیں بلوچستان ءِ تہا ہما قوم پرست یا قوم دوست کہ اسمبلیانی تہا واکداراں، آ بلوچستان ءِ ایدگہ شہرانی تہا آرٹس کونسل ءِ کہ یا آرٹ ءِ ادارہ جوڑ بکناں، مکران ءِ تہا یا پنجگور ءِ تہا یا آواران ءِ تہا۔ گوں ہمے دانکاں مروچی کہ مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بیت ءُ دیمے مراگش ءَ زندمان وش با۔